یعنی سرکار محمد مصطفیٰ رکدے ہیں بیٹی دے در تے اے قصیدے دا عنوان اتو میں قصیدہ شروع پہ کرنا ہے اجازت کی خاطر محمد کھڑا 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 ہے جو کرے شیر سنے گل کری پیادا اجازت کی خاطر محمد کھڑا ہے خدا جان دارا حقیقت میں کیا ہے اجازت کی خاطر محمد کھڑا ہے خدا جان دارا حقیقت میں کیا ہے خدا جان دارا حقیقت میں کیا ہے نبی نبی کہہ رہے ہیں کہ خیر النساء ہے قرآن کہہ رہا ہے حجاب خدا ہے علی علی گلاں دو سنے میری آ فضائل بھی سن درا مسائل بھی سن درا میں دونوں چیزاں پڑھدا سا جڑی میرے حصے دی تبلیغ ہے میں اوہی کردا سا جتنی ایک سائیں دی طرف مینوں پتا ہوندا ہے کوئی میں پڑھ دینا میں نہیں چاہندا میرے کول کوئی ایسا کام ہوے جو اللہ ناراض ہوے میں نہیں چاہندا میں کوئی ایسا لفظ بولا 14 ناراض ہوے میں نہیں چاہندا میرا کوئی ایسا کردار ہوے مومن انگلی اٹھائے یا میرے تے ناراض ہوے سمجھ آ رہی ہے بندے آدم جو مدینے سارے سچے راندے ہیں تو میں ادھر ویکھ سو یا کی بنے ہوتا اچھا ہاں بدنا چاہیے صحیح ہونا چاہیے واقعی میں تو چپ کر گیا ہوں سپیکر والے میرے کو بھیڑے پونے لگ گئے انشاءاللہ لگ سپیکر والے مگر میں وہی چھوڑ دیتا کہ چلو جی ہو جا چلے ٹھیک ہے وہی چھوڑ دیتا مطلب سپیکر والے ناراض ہو آخر مجلس واسطے لایا میں تو وہی چھوڑ دیتا بسم اللہ تہاڈی زندگی ہن ٹھیک ہوندا ویندے ہو گیا بلکہ میں ایک بندے کول پوچھیا فلاں دور وچ مدینے کتنے سچے ہیں اس نے کہے سارے میں کہو ابو جہل نہیں سچائی جو جنہاں نوں پاک رسول آکھے تیرے اندر شرک پہ ٹردے وہی سچائی میں نے کوئی دشمن دوست دی تمیز کرو اس کے بعد نبی دے شہر چراندن سارے سچے میں کیا سا ان نہیں منے دے ایک دفعہ اللہ نو تے اللہ دے نبی نو سچیاں دی لوڑ پائی گئی تے مدینہ ہی سارا آئی میں قرآن دی قسم ہے اللہ اور پاک محمد نو پورے مدینے تو صرف 4 سچے لبھے او 4 کیڑے ایک سیدہ پاک بتول ایک حسن مولا حسین مولا تے ایک مولا علی سیگا تا توڑتا ہے جمد آئی ابنا آنا و ابنا کم و نشا آنا و نشا کم و انفوسنا و آ سارے سکدے ہیں لیکن اعلان انہوں کھا گیا
جڑا پاک محمد اعلان کرایا سلمان کو فارسی کو چوک وچ کھڑ کے آکھ میرے نال اسے آنا ہے جے ماں دی گود کو لے کے ہن تے جھوٹ نہ بولے ہوئے بندے مائے لگے والی پگڑیاں سٹ گتیاں کپڑے استری ہوئے رکھ دیتے ساڈا اُدے چونکہ سرکار نے اعلان ایک کرائے جڑا کوڑ ہویا اس کو تو جیندا ولنا ہی کوئی جیند جیون منگدی جی ہاں جدو پائی تن پاک ترن پہاڑ جھکتے پے ہیں سلام پہ کر دین سجد جھکتے پے ہیں ملائک ہسبی اللہ پہ پڑھ دین جتھو پائی تن پاک گزر میں دین پتھر بھی درود پہ پڑھ دین عیسائی ڈٹھا عیسائی دے پادری ڈٹھا ویکھ حیران ہو گیا وہ دے عیسائیو انہاں دے نال مبالہ نہیں کرنا کیوں نہیں کرنا اس آکھے جی انہاں بعد دعا کیتی تے قیامت آئی عیسائی دنیا تے لبسی کوئی نہ بد دعا نہیں لینی جزیہ دیو تے مبالا ہی نہیں کرنا جزیہ لے کے دوڑے سہی سا تہاڈے نال مبالا نہیں کر دے سرکار نے فرمایا پھر عیسیٰ نو اللہ دا پتر نہیں آکھنا اللہ او ہے جڑا نہ کہیں چ جمیا نہ کسے نو جایا نہ کہیں چ جمیا نہ کسے نو جایا اللہ بے مثلے کل ہو اللہ احد اللہ صمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد انہاں کہ سانو اپنے حال تے چھوڑ جزیہ گھن سرکار نے فرمایا چوتھے آسمان تے بیٹھا عیسا میں محمد فردا اے دن کیا فرض ہو سرکار فرمائیں دن مبالے میں اپنی جنا کٹ دے گا قصیدے میرے کول ہیں جڑے تو ان باہر نہ دسے اے سنو توجہ کرو گل کر پیا دا مبالے میں اپنی سجا کٹ دے گا کہا دا میں تا گڑر دے بلو ہے کہا تو میں عیسیٰ کو دھرتی بلا خدا کا جسے تم پسر کہہ رہے ہو خدا کا جسے تم کچھ بندے بسم اللہ زندگی ہونی چکر ایک چل گئے بسم اللہ کچھ ایسے بندے ملک چ آئے ہوئے دن جڑے شیعہ ہی نہیں تے سنی نہیں انہاں چ کچھ رل گن سنی ہیں کچھ رل گن شیعہ ہیں وہ چکر بازی چلا رہے ہیں ہن اللہ کیتا ہے انہاں دا اوکھا وقت آ گیا اسا شیعہ سنی تے او ویکھو رلے بیٹھے ہیں دھرنے ہیں ہن تے نعرے لگ گئے نا شیعہ سنی بھائی بھائی اور اسا رل کے ثابت کر کے دے دیتا ہے یہ سارے سنیا بھیراو نو بچائیں دے آنو بچاون جان دیو اچھا بچاون جان ٹھیک بچائیں دے آن یہ تو اڈے صحابہ نہیں من دے لد دس اگر سنیا دے صحابین تے وقت منن نہ منن دا کیڑا فائدہ ہے صحابی پاک محمد دے ہیں جے پاک محمد دے ہیں تے شیعہ ہی پاک محمد دے تابعدار تے سنی بھی پاک محمد دے تابعدار تو میرا بھائی جڑا پاک محمد دے صحابی نہ مننے وہ تے بندا ہی نہیں تے جڑا صحابی نہ ہوے تے انے کاش ساڈے کول کوئی منواونا چاہے وہ تے کوئی نہیں محفل وچ بہانا لے محفل وچ بہانا لے نو دن صحابی اے باندیاں گھر تو باہر تے اہل بیت جڑے ہوندے او ہوندے وچوں جویں پاک رسول نے فرمایا حسین نو منی وانا من الحسین اے وچو اے اہل بیت جڑے باہر محفل وچ باندے ہیں پاک رسول دی محفل او پاک محمد دے صحابی او سارے چنگے نہیں جو قرآن پڑھی ہوئے تے وچ اصحاب النار آیا کھلوتا ہے یعنی ایسے صحابی ہیں جڑے جہنمی ہیں آیا کھلوتا نا وال جنہ وال جنہ تالے ہیں جاگ دے بیٹھے ہو بولا جا ہور جاگو تو انو تکڑا سنے نا جڑے جنتی ہیں پاک محمد صحابی ساڑھے کروڑا سلام تے جڑے جہنمی ہیں اسا انہاں پہ دے لاکھ دی لعنت نے
جے جہنمی نو سلوٹ ماریا او آپ ہی جہنم گیا۔ صحابی دا معیار پاک محمد دی وجہ تو جڑا پاک محمد دے نال مخلص ہے او عظمت والے۔ ایک پاک رسول دے صحابی نو بندے کئی آکھے نا کل تے بانگ نہیں دیونی اسا سن لے اورن سڑے او دے ویسے ہن اے تہانوں کوئی نہیں پتہ لگا چونکہ تسا پہاڑ درا دیو گل پرو دی میں کر گیا۔ نہیں نہیں بس سنو بس اپنا بندہ جڑا سڑے ہوئے وہ بانگ دے سی تے تسا کل بانگ نہیں دیونی ایتھے ہاتھ آندا صحابی رسول اور ذاکہ جڑا میری اذان نال تلو ہوندا اے تا نچر سی کوئی ہور پیو سڈو رات لمبی ہو گئی پاک محمد صحابی نو اذان تو ہٹایا گیا رات لمبی سائیں سائیں کے انہاں دے پاسے بھج گئے اخیر پاک رسول کو لایا جی دے نہیں ہوندا فرمایا اس نو رسایو جنو ہٹایا نے جڑے بندے آدم کے شیعہ صحابی نہیں مندے اسا صحابی نو مندے ہیں لیکن بدماش نو نہیں مندے۔ جو کوئی بدماش سارے کو منوا منا چاہے آ میں تین صحابی دی عظمت سناوا یہ خواہ مخواہ دھوکھا ہے جو شیعہ صحابی نہیں مندے۔ میں گل کر پیادا صحابی دی عظمت پہ سنے نا صحابی کوئی بھی شرابی نہیں ہے سنا بھائی صحابی کوئی بھی شرابی نہیں ہے شرابی کوئی بھی صحابی نہیں ہے شرابی کوئی بھی صحابی نہیں ہے مگر جو بزارا کا دشمن ہوا ہے مگر جو بزارا کا دشمن ہوا ہے وہ شیطان سے بھی بڑا بے حیا مرحبا یا مصطفیٰ مرحبا یا مصطفیٰ مرحبا یا مصطفیٰ میرے بھائی دے حکم میں سانو نعت سنا کیونکہ میں تے زندگی تے فسادی بندہ ہاں نہیں بارہ ربیع الاول میرے بھراوا سنیا سنگو تے میلاد منایا تے میں نے تے نعت شروع کر دتی مرحبا یا مصطفیٰ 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 عیسائی پوچھا دعا
ਤੁਹਾਡਾ ਨਬੀ ਕਦਾਂ ਤੂੰ ਏ ਮੈਂ ਕਿਹਾ ਨਾ ਜੱਡਾ ਹਾਈ ਨਾ ਕਦਾਂ ਹਾਈ ਮੇਰਾ ਨਬੀ ਹਾਈ ਮੈਂ ਆਖਿਆ ਜਿਸ ਈਸਾ ਨੂੰ ਤੁਸੀਂ ਚਾਈ ਖਲੋਤੇ ਹੋ ਇਹੋ ਜੇ ਨਬੀ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਦੇ ਪਸੀਨੇ ਦੇ ਕਤਰੇ ਚੋਂ ਬਣਦੇ ਆਪਣਾ ਨਾਲ ਹੀ ਕਰ ਵੇ ਹੁਣ ਮੌਲਾ ਦਾ ਬਹੁਤ ਪਿਆਰਾ ਜ਼ਾਕਿਰ ਸੈਯਦ ਮੇਰਾ ਮੇਰਾ ਸ਼ਫਕਤ ਆਵਾਜ਼ ਚਾਨਣਾ ਮੌਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਹਾਲ ਫਰਮਾਵੇ ਹੁਣ ਸਾਰੇ ਜ਼ਾਕਿਰ ਜਿੰਨਾ ਪੜ੍ਹਨਾ ਆ ਗਏ ਹੁਣ ਤੁਸੀਂ ਵੇਖ ਰਹੇ ਹੋ ਜੋ ਮੈਂ ਕਰਦਾ ਕਿਆ ਸਾਡੇ ਘਰ ਦੀ ਮਹਿਲ ਜਾਇ ਲਿਆ ਮੈਨੂੰ ਪਿਆ ਕਿ ਤੁਹਾਡਾ ਨਬੀ ਕਦਾ ਤੂੰ ਹੈ ਮੈਂ ਕਹਿ ਨਾ ਜਦ ਹੈ ਨਾ ਕਦਾ ਹੀ ਸੁਣ ਹਰ ਤੱਕ ਲੇ ਕਦਾ ਪਹਿਲੇ ਖਾਲ ਕੇ ਬਾਗ ਨਬੇ ਦੇ ਜ਼ਾਤ ਬਣਾਏ ਹਰ ਤੱਕ ਲੇ ਕਦੋ ਪਹਿਲੇ ਖਾਲ ਕੇ ਬਾਗ ਨਬੇ ਦੇ ਜ਼ਾਤ ਬਣਾਏ ਆਖੇ ਜੀ